مري وياسين، ڇري مار لڳي رهياسين. ڀاء اچي ته هاڻي هن کي ڪيڏانهن کڻي وڃون ڪو اسپتال وغيره ڇا ڪنداسين. ها هليو اچ هليو. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. وعليڪم السلام ورحمة الله وبرڪاته. اندر اچي ٿو سگهان؟ هليا تنهنجي ڪمي هئي هليا. ابا ڏي خبر خير مان آهي؟ ها يار هتي افطاري جي دعوت هئي. ها. مون سوچيو ته توکي به وٺي وڃان مغرب نماز تي. اڇا نڪر تون هل آئون اچان ٿو. نه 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 پاڻ ٻئي گڏ هلنداسين. ٺيڪ آهي هليا ويهه آئون واش روم مان ٿي اچان ڀلا. ڀلي ڀلي. اي بي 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 او. ڇا آهي؟ واش روم ۾؟ ماڻهو باٿ روم ۾ ويندو آهي نه تيڏي مهل ڪهڙو پير رکندو آهي اندر؟ ڪو به رکي ڇا آهي اندر؟ نه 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 ائين ڪونه ٿيندو آهي. جيڏي مهل باٿ روم ۾ وڃبو آهي نه اوڏي مهل سڌو پير رکبو آهي رک سڌو پير. اڙي بي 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 بي. وري ڇا ٿيو؟ پهرين ٻڌاء واش روم وڃڻ جي دعا اچي ٿي؟ ٻيلي خدا کي مڃ يار. هليا هتي ويهه توکي پڙهايان هليا هاڻي پڙهه. شروع ڪر. بسم الله. بسم الله. اللهم. اللهم. اني. اني. اعوذ بك. اعوذ بك. من الخبث. من الخبث. خبث. والخبائث. والخبائث. ها هاڻي ڀلي وڃ. وڃان؟ ڀلي. اڙي بي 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 بي. ڏس سويري مون توکي چيو نه جيڏي مهل باٿ روم ۾ اندر وڃبو آهي سڌو پير رکبو آهي. هاڻي جيڏي مهل وري ٻاهر نڪربو آهي نه تيڏي مهل کاٻو پير ٻاهر نڪرندو آهي. هاڻي وري هليا. اچي. بي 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 بي. باٿ روم مان ٻاهر نڪرڻ جي توکي دعا ياد؟ ٻيلي خدا کي مڃ هاڻ واش روم ۾ بيهه آئون دعائون پئي گهرندس. پهرين هڪڙو پير ڪڍ ٻاهر. ها هاڻي تون مون سان گڏ دعا پڙهه. دعا هوندي آهي هر ڪنهن شيء جي دعا هوندي آهي. ٻڌا. غفرانڪ. غفرانڪ. الحمد لله الذي. الحمد لله الذي. اذهب اذهب. اذهب. عني الاذي. عني الاذي. وعافاني. وعافاني. ها هاڻي هليا. وضو ڪري اچان. ڀلي ڀلي. ڪيپي اوئي تو وضو کان پهرين ڇا پڙهيو؟ وري ڪا دعا آهي ڇا؟ دعا ڪونهي بسم الله. اهو مون پڙهي هليو. هلون. اڙي بي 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 ڪيڏانهن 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 ڪيڏانهن. وري ڇا ٿيو؟ وري ڪهڙي دعا رهجي وئي هلي؟ اڙي بابا گهر مان ٻاهر نڪرڻ جي دعا ڪير پڙهندو؟